بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، اڄ اساں ہیسے جھوک ٹی وی دے دفتر چوک امراء ملتان دے وچ۔ اڄ 6 نومبر ہے پئی، اڄ جھوک ٹی وی دا افتتاح ہے۔ ایں افتتاحی تقریب وچ جتھاں پورے پاکستان دے وچ مختلف طبقہ ہائے فکر توں تعلق رکھݨ والے مختلف لوکاں نے اتھاں شرکت کیتی ہے۔ اوندے نال نال ملتان دے تمام تر دوست احباب جناب رضوان صاحب دے، او اتھاں تشریف گھن آئے، جیندے وچ فلم، ڈرامہ، سانگز، کامیڈی دے نال مختلف شعبہ ہائے زندگی نال تعلق رکھݨ والے لوگ وی شامل تھئے۔ تمام تر سیاسی تے لوگ وابستگی رکھݨ والے وی اتھاں شامل تھئے۔ تے ایندے وچ سرائیکی صوبے دی آواز بلند کرݨ والے جناب رانا فراز نون صاحب وی شامل تھئے۔ اساں اپݨے دوست، اپݨے بھرا جھوک ٹی وی دے ڈائریکٹر جناب رضوان قلندری صاحب کوں اپݨا دفتر اتھاں کھلݨ تے مبارکباد ݙیندے ہیں تے انہاں کولوں ڳالھ مہاڑ دا سلسلہ شروع کریندے ہیں۔ السلام علیکم جناب رضوان قلندری صاحب۔ جی، وعلیکم السلام۔ جناب رانا صاحب، بہت مہربانی، شکریہ کہ تساں میکوں قابل سمجھے اور میرے کولوں میرے ہی تاثرات گھندے پئے وے۔ اور یقیناً اڄ میں سرائیکی وسیب دے لوگاں تے بڑا خوش ہاں کہ سرائیکی وسیب دے لوگاں نے اے ثابت کر ݙتا ہے کہ ساݙے خطے دے وچ ٻولے ونڄݨ والیاں زباناں جتنیاں وی ہن، او پنجابی ہووے، اردو ہووے، پشتو ہووے، سرائیکی ہووے، سرائیکی وسیب ایک ایسا علاقہ ہے کہ جتھاں اساں سارے رلے ہیں، اساں کٹھے ہیں۔ ماشاءاللہ جی۔ اور یقیناً اڄ جھوک ٹی وی دی اوپننگ دے موقع دے اتے اتھاں ماشاءاللہ اردو ٻولݨ والے دوست وی ہن، اتھاں پنجابی ٻولݨ والے دوست وی ہن، اتھاں سرائیکی ٻولݨ والے دوست وی ہن۔ اور سب توں وݙی ڳالھ ہے کہ اتھاں شیخ برادری وی آئی، قریشی برادری وی آئی۔ اور میں سب توں زیادہ، کیونکہ ݙیکھو، جھوک ٹی وی وسیب دی آواز سرائیکی چینل ہے، اور سرائیکیاں دا آوݨا تے ضروری بݨدا ہے، لیکن سرائیکیاں توں علاوہ جتنے لوگ ساݙے اڄ افتتاح دے موقع تے ہن، او اردو ٻولݨ والے ہن، پنجابی ٻولݨ والے ہن، یا باقی جتنے زباناں ٻولݨ والے ہن، کجھ ساݙے دوست سندھ توں وی ہن۔ میں انہاں تمام دوستاں دا شکریہ ادا کرینا، اور خاص طور تے رانا صاحب تہاݙا شکریہ ادا کرینا کہ تساں اپݨے قیمتی ٹائم وچوں ساکوں ٹائم ݙتا، ساکوں اتھاں مطلب جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو وچ اساں ایں ٹائم موجود ہیں۔ اور یقیناً دوستو، بڑی محبتاں ونڈݨ والا ساݙا لاݙڑا بھرا ہے، اور ایندا تے میرا ایسا پیار ہے کہ راتی 3 وڄے وی جتھاں ٻیٹھا ہووے تے میکوں آہدا ہے، "رضوان بھائی، محفل ادھوری ہے، تساں کائنی وے۔" لیکن میکوں اتھاں پہنچݨا پوندا ہے۔ اور ایویں ہی اے ݙینہہ کوں نہیں آئے، اے وی انہاں نے او بدلہ کیتا ہے، رات کوں 3 وڄے آئے، انہاں آکھیا چا تاکہ کم برابر ہووے۔ تے رانا صاحب، بہت مہربانی، بہت شکریہ۔ میں تہاݙا لکھ تھورائت ہاں اور تہاݙا احسان مند ہاں کہ چلو دیر سے آیا درست آیا۔ مہربانی جناب رضوان قلندری صاحب۔ ساکوں اے ݙساؤ کہ تساں ایں ٹی وی چینل دا ناں جھوک کیوں رکھے؟ ایندا ناں جھوک کیوں رکھیا ہے؟ بہت اچھا سوال تساں کیتا ہے۔ ایں توں پہلے میں ایک شعر ضروری سمجھدا کہ میݙے دل وچ درد سرائیکی دا۔ ماشاءاللہ۔ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ تعبیر سمجھدے وے نا؟ بالکل۔ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا۔ ماشاءاللہ۔ میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ ماشاءاللہ۔ جھوک، کیونکہ جھوک خواجہ غلام فرید کریجہ سائیں، جیڑھے کہ ساݙے سرائیکی دھرتی دی بہت بڑی پہچاݨ ہے، اور یقیناً انہاں کوں پورا ورلڈ ڄاݨدا ہے۔ بالکل۔ اے جھوک جیڑھا الفاظ ہے، اے سرائیکی زباناں دے وچ الفاظ ہے، سرائیکی الفاظاں دے وچ الفاظ ہے۔ اساں سرائیکی زبان وچ ناظرین جھوک پتہ کیوں آہدے ہیں؟ جتھاں ڈھیر سارے لوگ ٻیٹھ کے اپݨی بیٹھک لائی ٻیٹھے ہوون، کچہری کریندے ٻیٹھے ہوون، گپ شپ تھیندی پئی ہووے، جتھاں اردو ٻولݨ والے وی لوگ ہوون، پنجابی ٻولݨ والے لوگ وی ہوون، پختون ٻولݨ والے لوگ تمام زباناں توں تعلق رکھݨ والے تمام لوگ موجود ہوون۔ تمام زباناں نال تعلق رکھݨ والے لوگ موجود ہوون، اساں اونکوں سݙیندے ہیں جھوک۔ اور کافی سارے، مطلب مختلف زباناں، اتھاں بیٹھک وی سݙا ویندا ہے، جھوک وی سݙا ویندا ہے، لیکن جھوک الفاظ ایک بڑا قدیمی الفاظ ہے۔ ماشاءاللہ جناب رضوان قلندری صاحب، اساں تہاݙے ٻہوں مشکور ہیں کہ تساں ساݙے ناظرین کوں ایک بہترین انٹرٹینمنٹ the channel, سیاسی اویئرنیس the channel, مختلف اتھوں دے لوگ جیڑھے سرائیکی زبان نال وابستہ ہن تے ملتان دے خطے نال وابستہ ہن، ٻہوں سارے انہاں کوں فوائد حاصل تھیسن۔ جتھاں دیگر چینلز کم کریندے پئن، اتھاں جھوک چینل دا اضافہ ساکوں ٻہوں خوش آئند نظر آندے۔ اچھا، ساکوں، ساݙے ناظرین کوں کیا اے ݙسیسو کہ جھوک ٹی وی توں نشر تھیوݨ والے پروگرام کیا کیا ہوسن؟ جی دوستو، جھوک ٹی وی الحمدللہ پچھلے ہک سال توں جیڑھے ساݙے پروگرام ڈھیر پسند کیتے ویندے پئن۔ الحمدللہ میکوں پورے ورلڈ دے وچوں کالاں آندیاں پئین، دبئی ہووے، سعودیہ ہووے، امریکہ تک میرے نال پیار کرݨ والے دوست کال کریندن۔ ترے پروگرام ماشاءاللہ ایں ٹائم ساݙے چلدے پئن مارکیٹ دے وچ، ساݙے چینل دے اتے چلدے پئن۔ اور اوں توں پہلے جتنے دوست ایں ٹائم ساکوں ݙیہدے ٻیٹھن، انہاں کوں میں پہلے تے گزارش کریساں کہ ایں پروگرام کوں پورے کوں سݨسو، اور اوں توں بعد اے گزارش کریساں کہ ایں ویڈیو کوں شیئر کریسو۔ تریجھے نمبر تے میں اے خاص طور تے سرائیکی لوگاں کوں منت لیساں، وسیب زادیاں کوں منت لیساں، انہاں 23 ضلعے اچ رہݨ والے دوستاں کوں منت لیساں کہ جھوک ٹی وی یوٹیوب چینل دے اتے ونڄ کے ساݙا چینل سرچ کریسو، اوکوں لائک کریسو، کمنٹس کریسو۔ اور پروگرام ساݙا ماشاءاللہ بڑا ہک اچھا ویندا پئے۔ ساݙے جیڑھے ترے پروگرام ہن، اوندے چ پروگرام وسیب دے حالات، پروگرام بیٹھک، پروگرام جھوک دے رنگ، پروگرام وسیب دے رنگ۔ اے پروگرام ماشاءاللہ او جیندے وچ تہاکوں انٹرنیشنل لیول they لوگ، جنہاں کوں انٹرنیشنل لیول تے لوگ ڄاݨدے ہن، انہاں لوگاں دے نال اساں پروگرام کیتے ہن اور انہاں کولوں کجھ نہ کجھ سکھݨ واسطے، انہاں کولوں انہاں دی زندگی دے معاملات دے اتے اور انہاں دے مطلب جیڑھی ضروریات زندگی دیاں ضرورتاں ہن انہاں واسطے۔ اور اوندے وچ سیاسی لوگ وی ہن، اوندے وچ پاکستان دے نامور فنکار وی ہن، پاکستان دے نامور آرٹسٹ وی ہن، اور سرائیکی وسیب دے جتنے مہاندرے لوگ ہن، شاید ایں ٹائم کوئی ایسا ادیب یا دانشور یا مطلب کوئی ایسا سکالر نہیں جیڑھا جھوک ٹی وی تے نہ آیا۔ ماشاءاللہ سئیں، ٻہوں سارے ڳالھیں توں تساں ساکوں روشناس کرائے، اساں تہاݙے بے حد ممنون ہیں۔ ناظرین، اے ہن سئیں جھوک ٹی وی دے ڈائریکٹر جناب رضوان قلندری صاحب۔ ٻہوں خوشی تھئی ہے اڄ ساکوں رضوان قلندری صاحب کوں مل کے تے انہاں دے افتتاح دے موقع تے ہک واری ولا انہیں کوں مبارکباد پیش کریندے ہیں۔ اسد نون۔ اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔